walaalayaal meeshan waxa weeye masaajidka ibnu cuseymiin iyo markaska rawda waa masaajid iyo markas waxaa lagu tukanaa salaadaha faradka ah waxaa lagu tukanaa taraawiixda waxaa lagu bartaa quraanka students badan baa jooga oo rag iyo dumar iyo gabdho yaryar iyo caruur bareh quraanka kariimka lagu bartaa marka waxaanu ka codsanaynaa walaalaha muxsiniinta muslimiinta iyo gaar ahaan soomaalida meel ay joogaanba waxaa la doonayaa markaskan in la gado ummadda soomaalida si uga faa'iidaystaan waxaanu ka codsanaynaa insha allah subxaanahu watacaala in laga qayb qaato sidii loo gadi lahaa oo u noqon lahaa meel ay naxfisato ummadda soomaalidu iyo الرحمن الرحيم الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على أشرف المرسلين والحمد لله رب العالمين لما أمد المسلمين تأه وخيرك جعل وحن أغسيننا إنك غيب غاتان إيبك مساجد كإبن عثيمين ورنتي أه مساجد أي ضد بضن ومسلمين أي كتب كذان عرر بضن قرآن لغبره كوميونتي إي مساجد لبضبة إن شاء الله وحن رجينا إن ضدكو أي ka qayb qaataan iibkiisa oo sida aynu ognahay diinta islaamku ay kheyr badan ku sheegtay qofkii masaajid sadaqo ku bixiya ama iibkiisa ka qayb qaata dadka muslimiinta dumar iyo ragba waxaan ka baryaynaa oo ka rajaynaynaa insha allah inay si walaaltinimo leh islaamnimo leh ay uga qayb qaataan wajasaka allahu khayra jasaa asalaamu calaykum waraxmatullah bismi illaahi raxmaani raxiim alxamdu lilaahi rabi alcaalamiin وصلاة وسلام على رسول الله وحن هلك كان كلمتك أورنا هي مساجد كان ابن عثيمين أول الدونة هي إن لقده وأن كل عبادة يسنه وأمد أنان مسلمين تاهورنا يقف كسنو مسلمه وكل عبادة يستو وإلهي اللو قد وانا هي عبادة داسين ونقا أقبله وإن أنو تشنوكم وتيسنو أنو رجين إنو إن شاء الله ومساجد إسلام ومساجد إلهي أن مساجد لله فلا تدعو مع الله أحدا إلهي بايره والعابد إلهي من اللي عابدنا وحا هو ناكسن مساجد يدا سببته جماعة ديوية جماعتنا وإن أقنها إنت أي قفك كلية مركو تكنا هيو أي أجر لين تهي إلهي بارا لك النقدة ملائكة أد عيسى صف صف مركا لو إستاقه وحان رجين إنا إنو قدمه قفك استانا كا قيب غاته قف كستان أجر كهلو إلى هين أجرنا نقصي والسلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الحمد لله الصلاة والسلام على أشرف خلق الله نبينا محمد وعلى آله وصحبه وسلم ولا لها مسلمين تأه ملك استأي شوغان الحمد لله السلام عليكم ورحمة الله وبركاته وحنا لكم سوى قدبين إن شاء الله تعالى تاقير إيكا قيب قادة شو لقى قيب قادة مسجد ابن عثيمين في مدينة الأسر يودن كان يوكي وحاول لها مسلمين تاقعد سننا إن أي مساجد كان تاقعران مساجد كان أو لغجرو إن دتك مسلمين تاهي لوريقان إن شاء الله تعالى ملفي عنا مرية حارجيني إن شاء الله تعالى إن أنت لمن أد كقيب قادة دونتان مساجد كان أو دتفر بذني أي haddii noqoto duruusa kala duwan ay ka qaataan khaasatan da'da soo koraysa iyo dumarkaba oo dad boqolaal qaar gaaraya ay arday ka yihiin marka waxaan rabnaa biidnillaahi tacaala si aan ubadkeenna iyo qoysaskeenna aan u badbaadino inaynu meelaha kheyrka sida masaajidoo kale ee weliba wadamadan aan ognahay ku dhex yaala laga qayb qaato nabiganna calayhi salaatu wasalaam waad garanaysaan xadiiskii saxiixaha ee uu yidhi qofkii ilaahay subxaanahu watacaala guri u dhisa ilaahay subxaanahu watacaala guri ayuu jannada uga dhisaa waa meelaha ugu fiican ee qofka muslimka ahi uu waxgashado hadduu rooni waxgashado waa meelaha ugu fiican uu gashado weliba famaa baalig haddii masjidkaasi uu ku yaalo wadamo aan islaam ahayn sida wadankan oo kale marka walaalaha muslimiinta meel kastaa joogaantaanba waxaan idin leeyahay ilaahay subxaanahu watacaala khayr haydi siiyo ilaahay subxaanahu watacaala waxa uu idin siiyey wax ka bixiya biidnillaahi tacaala ilaahayna subxaanahu watacaala bixintaas iyo khayrkaas iyo ka qayb qaadashadaas waxaan rajaynayaa biidnillaahi tacaala ilaahay subxaanahu watacaala wax khayr qaba
وكو ناكسن أي إلهي سبحانه وتعالى إذا كبدليا لأنه نبينا عليه الصلاة والسلام حنوشاقي إن إيسن صدقاته أيسن نسقى من مالك إلهينا سبحانه وتعالى أيضا بضينا شاقي إن إلهي قفك مالك إلهي درتي وحب حي إلهي خلف أما وحوي وحكا خير بضن وإلهي سبحانه وتعالى أكبدليا منك أولا ليال وحاني ذكوع سننا إن أتكق يبقى أتان بإذن الله تعالى أو أتاقارتان اسمها مساعدك مسجد العثيمين في مدينة الأسر آد إيا آد بادنا أقومها تسنتي ولا ليه ما أتكق يبقى أتي إما أتكو بحيي ما الكودة إنتي نكالنا وحاني ذكو برا رجلنا سيدا سوكلا وجزاكم الله خيرا وأحسن الله إليكم والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، والله يلا وحنك عصرنا مانتا المساجد كان لقدان مساجد ابن عثيمين أكويا لما قال لستر ومساجد أمد من لقضايا وحنك عصرنا ولا لها إني نقل غيب قاتان ومساجد كان لقدان ومصدقة جارية إلهي أذي عرطان وحفظنا إن شاء الله الكريم مدك الله بعد مساجد كحولية الدور والدعوة دور عرض وحلو قبر دور علم القبرته وماشي أمد يكون كل ميسو وماشي أمد اللي هاجي لها وحنكو عصنا ولا يلا مرة بعد مرة صدح حد إن أحد سيد كغيب غاتان وكتب رعدان في سبيل الله إله أجر يا كيل دوت إن شاء الله الكريم والسلام عليكم ورحمة الله وبركاته. الله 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 الله.